Salam alaikum. Alors, la suite, toujours concernant la grid view, donc غندوزو la sélection. Donc, dans l'affichage, la grille, d'abord on dit le bouton sélection, la grille devant chaque ligne pour soit afficher d'autres informations la même page, soit être redirigé vers une autre page pour afficher plus d'informations concernant la ligne sélectionnée. Donc, quand je fous comment activer la sélection d'une ligne في الجريد فيو. دونك premièrement غادي نستعملو واحد نفس الجريد فيو اللي كنا شفنا قبيله. دونك غنديرو جريد فيو فوالا دونك لا جري ما غنبداش هذا غنبداو واحد ميزون فورم اوتوماتيك فوالا. دونك وهاد لا جري غنزيدو ليها هنا واحد ديتاي فيو. فوالا وغنديرو واحد جوج لي زوبجيكت data source, وحده pour charger le grid, وحده pour charger le détail. Donc le grid view on va le charger avec les candidats, le nom et le prénom du candidat. On va le bouton de sélection. À la sélection d'une ligne on va afficher les détails du candidat, fait le contrôle détail view. Donc pour cela on va configurer d'abord le grid view, donc à l'aide de l'object data source. Donc déjà on a la méthode select all candidat, c'est ça ce qu'on va utiliser pour charger. Voilà, donc select all candidat 2, les autres retourner liste des candidats. Voilà, donc je vais choisir la source de données. Donc on va modifier les colonnes. Donc on affiche les colonnes كاملين. Donc on a le numéro, le nom, le prénom, etc. Je vais garder, pardon, garder le nom et le prénom. Donc je vais ajouter le hyperlink field ou la button field. D'accord. Bon, on va le commande field sélection. Donc là le bouton de sélection automatiquement ou le select. Donc on a le texte ديال select text. Donc on يكون فيها عندنا sélectionner. Maintenant pour la sélection ديال هاد la ligne on va activer l'affichage ديال détail. Donc voilà, donc il faut vérifier que la clé est déjà définie, la clé flag gris. Donc la clé est le numéro data key name. D'accord, donc il n'est pas défini لأن ما استعملناش واحد SQL data source, استعملنا object data source. Donc au classe entité on n'a pas défini à l'aide de la notation, on n'a pas défini le primary key. Donc ici on doit le définir ou un numéro. Donc là quand on clé composée vous pouvez le définir de même là, un clé composé de plusieurs champs. Donc de la façon فاش تنديرو grid view 1.selected value غتعطينا la valeur ديال numéro. D'accord, qu'on va passer لهاد détail view باش ممكن afficher les détails concernant le candidat dont le numéro est passé en paramètre. Donc نحتاجو واحد الميثود باش نشارجي l'object, configurer l'object data source. 2, j'aurai besoin d'une méthode qui permet d'afficher les candidats à partir les informations des candidats à partir de son numéro. Donc نرجعو ديما ل db context وغادي نزيدو. donc c'est déjà fait, هي get candidat by numéro. donc غندوز لها النيميرو بنفس الفاصون, de la même façon qu'on a fait le candidat by filière etc. donc نديرو واحد الريكيت. donc في الوير غنزيد numéro from هذا بطبيعة الحال داير retourner un seul enregistrement puisque c'est une recherche par clé primaire. غنزيد البارامتر ديال النيميرو اللي غنجيبو من هاد البارامتر دونطري ديال لا ميثود ونكري داتا تيبل اكزيكوتي. دونك هنا au lieu ما عندنا ليست ديال لي كانديدا عندنا un seul candidat puisque au maximum va retourner. donc je l'ai initialisé un seul enregistrement, je l'ai initialisé à nul. donc if bon لأننا ما نحتاجوش هذا if data.dt.rows.count supérieur à 0. donc إلا كانت عندنا واحد la ligne à ce moment là je vais déclarer واحد data row
وغادي نحط فيه لا بروميير لين. دونك dt.rows de 0. D'accord. Alors, et par la suite, غادي ناخدو هاد لا لين dr وغادي نمابي على الكانديدا. فوالا à la fin غادي نروتورني هداك الكانديدا. فوالا دونك هاد الميثود غنستعملها في لوبجي داتا سورس. دونك غنمشيو للدي بي كونتكست سويفون ونختارو سميناها get candidate by name. دونك عندها واحد البارامتر اللي هو النيميرو. هاد البارامتر النيميرو منين غادي ناخدوه سي لو نيميرو كوريسبون كانديدا سيليكسيوني في لا غريد فيو. دونك غنختار في لا سورس كونترول وفي هذا غريد فيو نعطيوه فاليو. دونك اوتوماتيكمون راه تيعطينا سيليكتد فاليو و سيليكتد فاليو اوتوماتيكمون تترونفوايي. دونك توجور il renvoie la valeur de la clé primaire. Et puisqu'on a déjà défini avec data key names le numéro, donc كتعطينا le numéro ديال الكانديدا. Voilà. Alors je clique sur terminer. Alors faut pas oublier ان نزيدو هنا النيميرو باش يدوزو لنا كوم كلي بريمير. فوالا دابا غادي نستعمل هاد la source de données, l'objet data source 2 pour charger détail view. Voilà. Alors نشوف في النافيغاتور باش نحتاجو النيميرو. Voilà, donc on sélectionne par exemple le candidat 3, هو تعطينا détail ديال le candidat 3. D'accord. Donc à le bouton sélectionner, ou à chaque fois que vous sélectionnez, bien sûr télécharger les informations du candidat choisi. Voilà, donc il y a une première façon d'ajouter automatiquement select bouton. طبيعة الحال إلا دزنا الكود هي select bouton هي d'accord command field d'accord وتنستعملو show select button. par la suite في الميزة جور غنشوفو أن عندنا الانسert delete و edit bouton d'accord اللي تتحول cancel و update. donc في chaque ligne on peut ajouter différents boutons. chaque bouton correspond à une commande وطبيعة الحال كل وحدة تجينيري واحد ليفينمون. دونك هنا البوطون سيليكت ليفينمون كي سو برودوي هي سيليكت اندكس تشانجد. غماركي ان ديما كاين في الباسي وفي البريزون. داكو الوغ الا زدنا بوطون ديال مثلا ديال ديليت ديال لا سوبريسيون غاجينا راو ديليتين و راو ديليتد اكسيتيرا. الوغ الا زدنا واحد البوطون دوغ جينيرال غتزاد l'événement c'est row command. On va voir par la suite. Alors d'abord je fais une autre façon. Donc au lieu d'utiliser avec select command qui est déjà prédéfini, d'accord, le bouton command, on va ajouter notre propre bouton en lien. On va ajouter la sélection, d'accord. Donc on va ajouter un fichier, ajouter un nouvel élément. Sélection. Voilà. Alors c'est déjà fait. Alors d'abord select, on va ajouter autre chose. Alors on dit de la manière grid view, d'accord. Ou détail view. Et l'objet data source
الاولى الثانيه. alors une autre façon هي نستعملو on va personnaliser نستعملوش commande bouton qui est déjà prédéfini. حنا نقادو الكولوم ديالنا. alors l'objet data source 1 ou 2 on va le configurer de la même manière. donc واحد غادي نافيشيو به les informations ديال la liste ديال les candidats. d'accord, donc celui-là حنا on est en tout cas intéressé juste bleu non cette fois-ci. alors l'autre غادي نافيشي فيه الديتاي ديال الكانديدا par numéro. donc غنستعمل نفس الميثود que j'ai utilisé tout à l'heure. وطبيعة الحال غادي نجيبها من الجريد فيو. لو نيميرو غنجيبو من الجريد فيو سيغ ليليمون سيليكسيوني. alors دابا غادي نختار source de données object data source 1. d'accord, نرجع modifier les colonnes. donc نحيدو هاد لي كولون كاملين. غادي نزيدو واحد لانك بوطون يا اما ايبر لينك فيلد داكا اولا بوطون فيلد. داكا حدا فيهم. alors هاد البوطون لو تكست غنستعملو حنا لو تكست غيكون ديناميك. on va afficher في لو تكست un message détail 2 ou غادي afficher le nom. donc le nom ça sera un paramètre qui sera extrait à partir de la base de données. donc chaque ligne غيدير لنا détail 2 و غادي afficher لنا le nom ديال الكانديدا. donc هنا غادي نجيبو le nom. voilà. هاد البوطون غادي تكون sous forme de lien. donc عندنا 3 façons d'afficher les boutons: lien, image ou la bouton. d'accord. alors وغادي afficher le texte détail 2 وهاد ABC sera remplacé par le nom ديال le candidat. voilà. donc غادي نرجعو نديفيني data key names باش نستخدم selected value. donc هو le numéro. alors maintenant je vais lier هادي l'objet data source 2. voilà. donc ونمشيو للcommand name. donc command name باش تكون هادي بوطون sélection. donc command name c'est select. d'accord. donc هاد le commande le nom de commande هو اللي envoyé le gestionnaire باش يعرف شمن commande شمن événement غادي exécuter. donc إلا كانت select في الcommand name ديال واحد البوطون يعني commande qu'il soit sous forme de bouton ou de lien ou la image ou la hyperlink. donc l'événement c'est selected and exchange. alors il est quand edit c'est l'événement ديال edit commande ou la editing commande. donc عندنا select عندنا edit save cancel. donc اللي غادي نشوفوهم par la suite في الميز اجور. donc دابا هنايا باش تولي هادي بحال هاد لي بوطون اللي عندنا هنايا فين هما هاد لي بوطون commande field. d'accord. donc select درناها باش تولي بحال sélectionner. delete الا بغيناها تولي بحال supprimer. edit modifier. mettre à jour save ou cancel annuler. d'accord. donc هادو هما le nom ديال commande qui sera envoyé le gestionnaire pour chaque cas. طبيعة الحال الا ما كنا باغي ندير واحد بوطون سبيسيفيك سبيسيال نقدروا نسميو الكوموند بسميه اخرى وتما غادي نريكوبيري و مونطري كومون ريكوبيري في الجيستيونير راه كوموند كومون ريكوبيري لو نوم ديال الكوموند. فوالا دونك سي بون et on affiche dans le navigateur pour voir. donc كتعطينا la liste فيها juste détail 2 et le nom ديال الكانديدا. donc هذا هو البارامتر. donc détail 2 فخوري وهنا غادي تعطينا لي زانفورماسيون. donc لاحظوا ان دابا هاد اللين ولا بحال البوطون سيليكسيون اللي درنا هنايا.
داكوغ. علاش؟ لان في الكوموند نيم عطيناه select. دونك سي بوركوا الى برودوي selected index change و عطانا là dedans عطانا selected value, عطانا le numéro du candidat correspondant ici. Voilà. Alors دابا نشوفو une autre façon de créer واحد البوطون sélection في الجريد فيو اللي غيكون لو رول ديالها cette fois-ci ان bon, il va nous rediriger vers une autre page pour afficher les détails au lieu de les afficher dans la même page. D'accord? Donc فاش نكليك على هذا البوطون غادي نمشي لune autre page اللي سميتها هنايا مثلا sélection détail وهي اللي غادي نافيشي فيها الديتاي. Bien sûr le paramètre on doit passer le numéro de candidat من la page الاولى لا page الثانيه. Alors pour passer هاد البارامتر entre les deux pages غادي نستعملوا الكويري ستريم. دونك غادي ندوزو في البارامتر بالجيت في البارامتر ديال الروكيت. داكوغ. دونك غادي نزيدو عاوتاني واحد الجريد فيو لا ميم فاصون. source objet data source. Alors في الكونفيغوراسيون غادي نختار db context. alors get all candidat وهي اللي غادي نستعمل كوم سورس دو دوني بالنسبه لاغري. غنعطيها واحد الميزون فورم اوتوماتيك ونمشي نموديفي لي كولون باش نحيدو لي كولون ونخلي لو نون لو برينون سي تو. alors et je vais ajouter واحد l'hyperlink field. donc l'hyperlink field c'est un lien qui est lié à un champ dans la source de données يعني اللي هو عندنا l'objet data source. alors هاد l'hyperlink field alors في لونتيت ديال الكولون غادي نسميوه détail. d'accord. alors هاد hyperlink field عنده واحد navigate URL. donc navigate URL si on veut utiliser un URL navigation statique. donc بحال فاش دير الاشرف. داكوغ بالنسبه لواحد لو ليان. alors الا بغينا لي URL يكون ديناميك يعني ندوزو لي بارامتر في اليو URL و اكسيتيرا اكسيتيرا. غادي نستعملو data navigate URL format string ou data navigate URL fields. d'accord. alors pour vous expliquer donc حنا قلنا في الكليك على هذاك لو ليان on va rediriger l'utilisateur vers هاد لا باج sélection détail. ولكن هاد لاباج غادي نزيدو ليها بارامتر يعني خصنا نديرو البوين دانتيروغاسيون نديرو سميت البارامتر ولا فالور. شنو هو البارامتر اللي هو لو نيميرو دو كانديدا باش نقدر في هاد لاباج نريكوبيري النيميرو دو كانديدا ونافيشي لي ديتاي ديال هذاك لو كانديدا دون لو نيميرو اي باسي كوم بارامتر في الكويري سترينغ. داكوغ. دونك سي بوركوا là dedans bon ما درتش sauvegarder tout à l'heure. voilà ها هي باش يبان لنا عندنا غير لو نون و لو برينون. عاد نزيد واحد الكولوم ديال قلنا hyperlink field ال. دونك في التكست ديال لونتيت قلنا غنديرو ديتاي. داكوغ. الوغ قلنا ما نستعملوش واحد نافيغيت يوريل ستاتيك بيسكو عنده واحد البارامتر اللي غادي يتبدل. غادي نستعملو data navigate URL format string. alors هنا في الفورما string غادي نغوديريجي ليوتيليزاتور يعني هذاك النافيغاتور غنصيفطو لاباج سيليكسيون ديتاي وغادي ندوز كوم بارامتر ندوز واحد البارامتر اللي غادي نسميه مثلا نيميرو. alors لا فالور ديالو سغا ديناميك على حساب لا لين. ومنين غادي نجيب دونك ها هو هاد الزيرو هاد البارامتر اون فا سبستيتوي باش بلو نيميرو النيميرو دو كانديدا. بطبيعة الحال الا كان عندنا بليزيور كل واحد تنكتبوه في لين تندير اونطري وتنكتب البارامتر الثاني اكسيتيرا. وهنا زيرو راه البروميي بارامتر ان دوزيام بارامتر. الا كان عندنا جوج لي بارامتر تنديرو بطبيعة الحال الاي كوميرسيال. الوغ داتا تكست فيلد الا بغينا داك لو تكست اللي كاين في لو ليان يتبدل. داكوغ. دونك حنا لو ليان ما يبدلش فيه التكست غندير فيه مثلا نستعمل التكست وندير بلس. داكوغ. دونك ليوتيليزاتور كاع لي لين غيكون فيهم هاد لو تكست. باغ كونطخ الا بغيت لو تكست يتبدل ونديرو ريلاتيف لشي انفورماسيون اللي كاينه في الباز دوني تنستعمل عاوتاني داتا تكست فيلد
و data text format string إلا بغينا نبدلو ليه شي حاجة. فوالا دونك جو كليك سور اوكي. فوالا دابا هذا هو لو لين. هاد لو لين il va me rediriger la page sélection détail. هاد لا باج غندير فيها واحد détail view، وهاد détail view غنشارجيه ابارتيغ دان اوبجي داتا سورس. بطبيعة الحال غادي نختارو هذيك الميثود اللي غادي تافيشي لنا تتافيشي لي تجيب لينا لي زانفورماسيون ماشي كانديدا دي بي كونتكست، لي زانفورماسيون ديال الكانديدا على حساب لو نيميرو. دونك هي هادي جيت كانديدا باي نيميرو. الوغ منين دابا غنجيب هاد النيميرو غنجيبو من الكويري سترينغ لان دوزناه في البارامتر، دوزناه بالجيت من لاباج سيليكسيون ديتاي. الوغ خصني نسميوه، دونك سميناه ليه نيميرو، نعطيو واحد لا فالور باغ ديفو اللي نبغي يجينا. فوالا دابا غادي نليي هاد l'objet data source. Donc d'abord les détails ils seront pas affichés sur la page, donc on a le nom, le prénom, ولكن les détails غيدوزنا لباج وحده اخرى seront affichés في une deuxième page. donc remarquez هي la page اللي قلنا في road drives، ها هو البارامتر وها لا فالور ديال البارامتر. دونك تتاخد ديتاي l'object data source تتاخد بالكويري سترينغ تتاخد هاد لا فالور كي فال باسي الميثود باش تجيب لنا لي ديتاي ديال هذاك الكانديدا ونافيشيو هنايا. اوكي دونك فوالا دونك اي واحد مشينا كليكينا عليه راه غتعطينا لي زانفورماسيون ديالو. ها هو هنا تيتبدل يعني لي ليان. remarquez هنا هادو لي ليان راه تيتبدلو. remarquez اون با دونك لي ليان تيتبدلو على حساب لا باج وهداك البارامتر اللي درنا فيه زيرو بيسكو عندنا ان سول بارامتر. داكوغ الوغ اون بو فيغ لا ميم شوز. غنزيدو واحد كولون واحد اخر مي سيت فواسي او ليو ما ندير ليان غندير واحد ليماج. دونك اللي عندكم عند نفس لو غير ما نديروهاش ليان لان الليان تيكون ديجا عنده واحد نافيغاتوريل. دونك لا ريديريكسيون غنديروها في الكود بريديريكسيون كوتي كليون. دونك غنزيدو واحد ايماج فيلد او لا بوتون فيلد. داكوغ دونك البوتون فيلد ممكن نعطيوها بزاف لي زاميش لافيشاج. دونك البوتون هنا في البوتون تيب غنبدل ليها الايماج. داكوغ وغنختار لا دون. دونك هذا غير ديال هذا فين هي الايماج يوريل غنختار واحد ليماج. دونك غنمشيو للدوسي ايماج وغادي نختارو شي ايماج مثلا هادي. alors خصنا نديفيني لا طاي ديالها كونترول ستيل تنديفيني لا لارجور الوايد والهاي. دونك مثلا الوايد غنديرو ليها 32 والهاي باش تجي على قد لا هوتور ديال هذا غنديرو ليها 6. فوالا الوغ ماتنون دابا هاد البوطون اللي قادينا فاش غادي نكليكي على هاد البوطون اولا اي بوطون كاينه في هذيك لا لين ان سول ايفينمون كي سورا برودوي هي row commande. Alors comment distinguer entre les différents boutons puisque une ligne il peut contenir plusieurs boutons. donc في لين وحده نقدر ندير 3 4 لي بوطون. alors باش تنفرق ما بين اني كليكيت على البوطون الاولى الثانيه الثالثه اكسيتيرا شاك بوطون تنعطيها واحد الكوموند نيم ديفيرون. دونك قلنا كاين دوك لي بوطون بري ديفيني اللي عندهم الكوموند نيم ديالهم سيليكت ايديت ديليت اكسيتيرا. دابا حنا اون بو ديفينير d'autres commandes name d'autres valeurs بالنسبه للكوموند نيم. alors مثلا نعطيتها ديتاي. داكوغ alors donc باقي ما كملناش. ها هي ليماج جاتنا هنايا ما درتش ليها في الكولون دون تيت. دونك ليفينمون كي سو برودوي كون vous allez cliquer على هذه هي row commande. allez alors هاد row commande قلنا pour distinguer puisqu'on peut avoir plusieurs commandes في نفس لا لين. عندنا في البارامتر ايفينمونسيال او remarquez هنا هو دو تيب grid view command event args. داكوغ دونك هاد الكلاس تيديريفي من الكلاس event args وزيد عليه واحد ثلاثه لي بروبريتي. الكوموند نيم دونك لو نون دو لا كوموند كون ديفيني. داكوغ
pour qu'on puisse distinguer les boutons. Commande source, c'est qu'on fait le contrôle qui a produit l'événement. بحال في هذيك object sender. D'accord. Ou le commande argument, si on veut passer des arguments لهاد مع هاد l'événement. Donc اول حاجه حنا غادي نشوفوا هاد الكوموند name to string غندير ليها تو لاور حتى هي باش ما نبقاش تبزين مع الماجيسكول. فوالا. الوغ حنا كنا سميناها ديتاي. دونك الا كانوا عندنا دوطخ كوموند راه تنسميوهم كل كوموند تنعطيها واحد لو نون ديفيرون. داكوغ. دونك مثلا كيز واحده اخرى وغادي ندير ليها مثلا نوت الا كان عندي مثلا باش نافيشي لي كانديدا نافيشي لي نوت ديالو انسي دو سويت. داكوغ. فوالا يعني الا زدت وحده هنا هادي زدت واحد البوطون وحده اخرى موديفي لي كولون زدنا واحد البوطون وحده اخرى هنايا بوطون فيلد. هاد البوطون فيلد مثلا غادي ندير ليها في هذا نوت. فوالا دونك دابا في الكوموند نيم غادي نسميها نوت. دونك دابا هنا عندنا جوج لي بوطون وحده سو فورم ايماج وحده سو فورم دو ليان. بون لازم نبدلها لكم نديرها لكم سو فورم دو بوطون لان الليان ديجا شناه. هيا بوطون. داكا. دونك فاش نكليكي على هادي اولا على هادي باش غادي نفرق بيناتهم في الكود بيسكو هو نفس ليفيرمون جاو كوموند بسميت كوموند نيم. داكوغ. لا فالور اللي كاينه في الكوموند نيم. دونك دابا حنا اوني انتريسي بار ديتاي. الوغ في الديتاي غادي ندير ليه ريدريكسيون كوتي كليون يعني نصيفطو لاباج الثانيه. دونك ريسبونس بوان رودرايكس غنعطيه الشومان ديال لاباج. دونك حنا غادي نصيفطوه لاباج قلنا ديتاي سيليكسيون 08 سيليكسيون ديتاي. فوالا. ولكن خصنا عاوتاني نزيدو واحد البارامتر اللي هو لو نيميرو باش نعرف اش من كانديدا تنهضر عليه. الوغ منين غنجيب دابا هاد البارامتر. الوغ هاد البارامتر جو في الباسي لا دون. دونك خصني هاد الكوموند نزيدها واحد هاد البوطون اللي صايبته هنا نزيدها واحد لارغيومون كي فا اتر باسي البروسيدور ايفينمونسيال. داكا. دونك هاد الجيستيونير ديفينمون تياخد ممكن ريكوبيري دي زارغيومون ب او بوين كوموند ارغيومون. داكا. الوغ كومون باسي لارغيومون من البوطون اللي هنايا ا سو مومون لا ما يمكنش نستعملو الا كان عندنا موديفي لي كولون. الا كان عندنا بوطون عادي ما يمكنش نستعملوه. داكا. الوغ هو هذا البوطون حنا ما نستعملوش التكست لهادو. الوغ خصني نكونفيرتي هاد لو شون. هاد لو شون خصني نكونفيرتيه للتمبليت. الوغ فاش ندير الكونفيرسيون تمبليت تيولي ان موديل و تي بون الا دخلنا نموديفي الموديل فوالا هو يعطينا لي موديل ديالو. دونك الايتم تمبليت الايديت ايتم تمبليت اكسيتيرا. اوكي. الا مشينا لا سورس رماركي مبقاش واحد الباوند فيلد ولا ايبرلينك فيلد اولا بوطون فيلد ولا تمبليت فيلد. والتمبليت فيلد عنده الايتم تمبليت وعنده الايديت ايتم تمبليت اكسيتيرا. وحنا ممكن نقادو هاد التمبليت نحطو فيه اش بغينا اي سرا جينيري اوتوماتيكمون على حساب لي دوني اللي كاينين في لوبجيكت داتا سورس. الوغ حنا في هاد التمبليت درنا واحد ليماج بوطون. الوغ هاد ليماج بوطون رابليفو عطينا واحد الكوموند نيم وغادي نعطيوها واحد لارغيومون كوموند ارغيومون. دونك ممكن نزيدو الكوموند ارغيومون ديسي. الوغ لا فالور ديالو خصكم تجيبوها من الباز دوني بيان سور. داكوغ. من لو نيميرو كوريسبوندون. الوغ ممكن ديفيني لارغيومون دو ميم لا ميم فانيير ايسي. الوغ نمشي لداتا بايندين. داكوغ. لان الكوموند ارغيومون لا فالور ديالو تكون ديناميك وكتكون ليا لا باز دوني. الوغ الا كنتم اكتواليزين لا سورس دو دوني راه غتعطيكم هنايا اوتوماتيكمون. الوغ جو سي با هنا واش ماكتواليزي او نو.
هنا l'object data source واش déjà configuré ou non, donc sûrement qu'il n'est pas actualisé. Alors sinon خصكم تصيبوها لراسكم. alors في الكوموند argument غنجيب ليه eval, donc puisque il sera pas utilisé في la modification, وغادي ناخد la valeur ديال le numéro. voilà, donc d'abord في la source هو يعطينا script l'expression commande argument eval numéro. donc هاد commande argument je vais le passer, le numéro je vais le passer comme argument في le paramètre événementiel E, je vais le récupérer ici. donc d'abord il بغيت نريكوبيري هذاك l'argument هو int numéro, غادي ندير E reçoit commande point to string, d'accord, وغادي نكونفيرتيه l'entier. alors il faut faire attention, d'accord, voilà. il faut faire attention, il faut toujours vérifier d'abord, puisque là il faut vérifier أن الكوموند ديفيرون نول باش ما يعطيناش ايرور الا ما كانش البارامتر. دونك خاصو ديفيرون نول. عاد نجي ندير هاد لي جيمناستيك كاملين. فوالا دونك غادي ناخد لو نيميرو هو اللي غادي ندوزو البارامتر الرودرايكس. دونك غنستعملو سترينغ فورما. فوالا دونك هو البارامتر اللي قلنا هنا اللي هو شو سميتو لو نيميرو. فوالا ونزيد واحد البارونتيز اللي تكون باقا خاصنا. فوالا دونك الا بغيت نزيد واحد البوطون، داكا بوطون فيلد là-dedans. donc هاد البوطون فيلد اي بوطون تجينيري ليفينمون جوب كوموند، داكا، و تنديفيني ليها واحد الكوموند نيم pour distinguer le bouton utilisé par l'utilisateur. الا بغيت نزيد واحد الكوموند ارغيومون خاصني نكونفيرتي التمبليت، و اسو مومون لا فاش يولي عندي واحد تمبليت فيلد ممكن ندوز الكوموند ارغيومون وندير سكريبت اكسبريسيون pour extraire la valeur من à partir من الباز دوني. داكا فوالا. alors غادي نافيشيو النافيغاتور. دونك فوالا غادي نكليكي دابا على البوطون، ها هو دازلنا ها الرود رايت وها الكوموند ارغيومون اللي دوزنا ليه لاباج. داكا دونك منين جبنا هاد الكوموند ارغيومون بطبيعة الحال جبناه من سكريبت كوتي سيرفر باش خديناه من لا سورس دو دوني. داكا فوالا.